لاہور ءَ گوادر جمخانہ ءُ لاہور chamber of commerce and industry ءِ نیام ءَ کاروباری برادری ءَ ہاسیں آسراتی دیگ ءِ واستہ یک اہمیں مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ ایم او یو ءِ سرا گوادر جمخانہ ءِ صدر محمد احمد اقبال بلوچ ءُ ایل سی سی آئی ءِ چیئرمین فہیم الرحمان سہگل ءَ دستخط کتگ۔ لاہور ءَ گوادر جمخانہ ءُ لاہور chamber of commerce and industry ءِ نیام ءَ کاروباری برادری ءَ ہاسیں آسراتی دیگ ءِ واستہ یک اہمیں مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ ایم او یو ءِ سرا گوادر جمخانہ ءِ صدر محمد احمد اقبال بلوچ ءُ ایل سی سی آئی ءِ چیئرمین فہیم الرحمان سہگل ءَ دستخط کتگ۔